میݙے مدنی دے جیڑھے عاشق ہن، او تاں بے شمار ہن، لیکن اڄ جیندا واقعہ تیکوں سݨینداں، اوندا کائنات اچ مشہور حال اے، جیندا ناں حضرت بلال اے۔ راضی جو اوندے اتے رب ذوالجلال اے، لڳا عشق اوکوں میݙے مٹھے محمد دے نال۔ مسلمانو، اے امیہ بن خلف کافر دے غلام ہن، کافر گھن ݙتن ٻکریاں، بلال آ ٻکریاں چریندا رہے۔ فرمائے نے روز ٻکریاں چراوݨ ویندا ہا، لیکن اڄ میݙے مدنی کریم جیڑھی غار اچ ٻیٹھن، صدیق اکبر وی رلے ہے۔ اڄ رب بلال دی قسمت جو چمکائی اے، اڳے ٻئے پاسے ویندا ہا، اڄ چھانگ ٻکریاں دی اتھوں ونڄ ولائی اے۔ جݙاں مدنی دی نگاہ بلال تے پئی اے، رب اوندی قسمت چا چمکائی اے۔ یارو، اندازہ تاں کرو، او جتھاں مدنی دی نگاہ ہوسے، رب کریم دی رحمت ہی تاں بے بہا ہوسے۔ سبحان اللہ۔ اے ہݨ حضرت بلال اتھائیں ٻکریاں کھڑے چریندن تے سوہݨے نبی سئیں غار کنوں چہرہ مبارک ٻاہر کڈھیندن۔ حضور سئیں ݙیکھ تے فرمائے نے، ٻکر والا، یار اساکوں کھیر دی ضرورت ہے، ݙیندیں اجازت ٻکری تیݙی ݙوہ گھنوں؟ حضرت بلال ہتھ ٻدھن، آہدے سوہݨا، ایجھا سوہݨا چہرہ ہے تیݙا، آہداں جند قربان کر چھوڑاں تے انکار نہ کراں، لیکن میݙا کریما، جتنی ٻکریاں وی ہن، ہنائیں وچ ہک ٻکری وی سوا کائنی۔ سئیں جݙاں کھیر ݙیوݨ آلی کائنی، ولا کیویں کروں اساں، کیویں تہاکوں کھیر پیش کروں؟ فرمائے نے، یار اجازت ݙیوݨ تیݙے ذمے، کھیر گھنݨ میݙے ذمے۔ آہدے میݙا سوہݨا، میں عرض تاں کریندا کھڑاں جو ٻکریاں جتنی وی ہن سوا کائنی، کھیر ݙیوݨ آلیاں کائنی، اگر جے خود ݙیکھݨ چاہندو تاں آؤ ول کرم کرو۔ فرمائے نے، جیڑھے ویلے میݙے مدنی کرم فرمایا ہا، ہتھ جو میݙے مدنی سئیں لایا ہا، اتنی رب رحمت دا مینہ وسایا ہا، او کھیر تاں مکݨ اچ ای نہ آیا ہا۔ فرمائے نے، میݙے مدنی کریم کھیر ای ݙوہیندے ٻیٹھن، بلال کوں چہرہ وی ݙکھیندے ٻیٹھن، لب وی مسکیندے ٻیٹھن۔ عاشق آہدن، ظاہر اچ مدنی سئیں اپݨا چہرہ بلال کوں ݙکھیندے ٻیٹھے ہن، حقیقت اچ بلال دا دل پاک بݨیندے ٻیٹھے ہن۔ جیں ویلے سوہݨے نبی سئیں دا معجزہ ݙٹھس جو یار اے کھیر ݙیوݨ آلیاں کائنا ہن، یا مدنی ہتھ لاتے یا اللہ سئیں کرم فرما چھوڑیے۔ فرمائے نے، مدنی سئیں تاں ول ڳئن، لیکن جیں ویلے ولیا واپس بلال، ساری رات تصور اچ رہ ڳیا آمنہ بی بی the لال۔ ربا میکوں موت نہ ݙیواویں، ہک واری ول مٹھا محمد ݙکھاویں۔ جݙاں سویر تھئی اے، ول اتھائیں ونڄ تے غلامی نبھائی اے۔ حضور لب مسکائی اے، یار کھیر دی ضرورت ہے، کھیر ملسے؟ سئیں جینکوں دل کری ہتھ لا چا، اوندے اتے رحمت وسا چا۔ حضور سئیں ݙوجھے ݙیہاڑے وی کھیر ݙوہ گھدے۔ فرمائے نے، جیڑھے ویلے تریجھی ݙینہوار ہئی، او راضی بلال تے ذات پروردگار ہئی، میݙے مدنی دے منہ وچ مسکار ہئی۔ بلال کوں پہلے میݙے محمد دی انتظار ہئی۔ جیڑھے ویلے حضور نیڑے آئے نا، فرمائے نے، وے ٻکر وال، آہدے جی صدقے ونڄیں لجپال۔ فرمائے نے، کھیر دی ضرورت ہے، سئیں ٻکریاں حاضر ہن، میݙے مدنی کھیر ݙوہیندے ٻیٹھن، لب مسکیندے ٻیٹھن۔ فرمائے نے، بلال آ، اے جتنی بت ہن، اے سارے جھوٹے ہن، سچا وحدہ لا شریک میݙا رب رحمان اے، اوں بݨایا میکوں نبی آخر کریندے تیݙا، گھن آؤسے میݙے اتے ایمان ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ دل تاں پہلے دا دھوتا کھڑا ہا۔ آہدے سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، ہݨ منت لئی ول، میکوں کلمہ اپݨا آپ پڑھائی ول۔ جݙاں مدنی اوکوں کلمہ پڑھایا، بلال تاں ول